بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙینہوار ہے، 14 محرم الحرام، 10 جولائی تے 26 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو ٻہوں اہم ہے، اینکوں غور دے نال سݨائے۔ تہاݙی ایویں سمجھو کہ لائف سیونگ جیڑھی ہے نا، اے ویڈیو تھی سڳدی ہے، کیونکہ اساں ایسے سدھے سادے لوگ، بھولے بھالے لوگ، لوگ کتھاں پہنچ ڳئے، اے ساری چکر بازی ہے تہاکوں ݙسݨی ہے۔ ہوشیار رہ ویسو، اپݨا فائدہ ہے، نہ رہسو، پچھے ایویں میری ڳالھ چا سمجھائے۔ لیکن اوں کنے پہلے گزارش کراں کہ رات اللہ تبارک و تعالیٰ رحم کیتے، بارش آئی ہے۔ 11 وڄے دے قریب بارش آئی ہے، ٹھنڈی ہوا چلدی رہ ڳئی ہے، بجلی شدید چمکدی رہ ڳئی ہے، گجکاراں ہن، چمکاراں ہن، مینہ وی آئے، اتنی زیادہ کائنا خیر، لیکن موسم انتہائی خوشگوار ساری رات رہ ڳئے۔ ہک ادھ جاہ دے اتوں بجلی ڈھہݨ دے نال ہک ادھ جان ضائع تھیوݨ دی وی خبر آئی ہے۔ اللہ تعالیٰ معاف کرے۔ ݙوجھا کوہ سلیمان دے پہاڑیں چوں جیڑھیاں رود کوہیں آن جن، انہیں دے وچ فلیش فلڈنگ دا وارننگ جیڑھی ہے، او لوگیں کوں ݙے ݙتی ڳئی ہے۔ اللہ میرے سارے بھراواں کوں محفوظ رکھے۔ ٻیا حال وی کھنڈ، ایندا قصہ میں ݙیہدا پیا ہمی کہ 195 روپے آہدن تھی ڳئے کلو۔ ٻئے ہک تجزیہ نگار دی میں ڳالھ سݨدا پیا ہمی، اوں آکھے اے مافیا ہے، مافیا اے کم کریندے اپݨے طریقے نال۔ پہلے حکومت کوں چوکیاں ݙیندن، کھنڈ سئیں زیادی ہے، وادھو ہے، ایہا ساکوں ٻاہر ویچݨ ݙیو ہا۔ حکومت آہدی ہے چلو بھئی ویچو۔ اصل دے وچ شوگر ملاں انہیں اپݨیاں ہن، حکومتیں دیاں ہن، تہاݙیاں ساݙیاں کائنی، عام آدمی کہیں دیاں کائنی۔ جیندی شوگر مل ہے، او وݙی بلا جوان ہے۔ اچھا، اے ولا ڳاݨ مجھ کر کریں، کھنڈ یار وادھو ہے، وادھو ہے، رابا گھت ݙتونے، حکومت آکھیا چلو بھئی ٻاہر ویچ گھنو۔ اتھاں ویچونے، چند ݙیہاڑے جمپ کریں، کھنڈ کوں مہانگا کر ݙتا۔ بھلا حکومت جو پچھا، او مرکا اے کیا ہے، کھنڈ کیوں مہانگی کر ݙتی وے؟ کھنڈ تسیں چھاٹ ہے، تھوڑی تھی ڳئی ہے۔ ولا حکومت انہیں کوں سبسڈیاں ݙے کریں، ٻاہر کنے منگواوݨ دی اجازت ݙیندی ہے، تاکہ ویچݨ ویلے نوٹ کمائے ہن، ہݨ ولا گھنݨ دے وچ ہی نوٹ کما گھنو۔ اللہ خیر کرے، بݨدے بہانے رہندن۔ حسینہ واجد بنگلہ دیش دی حکمران ہے جیڑھی، بانی بنگلہ دیش دا ہا جیڑھا مجیب الرحمان، اوندی دھی ہئی۔ اوندی دھی ہئی جیندے فوٹو نوٹیں دے اتے چھپدے ہن۔ اوندا حال تساں ݙیکھ گھدے۔ ایویں چھوٹے جیہے بہانے بݨدے رہندن، جیڑھے ویلے اللہ راضی تھیندے، انقلاب اندے۔ تھیسی ایویں، اساکوں بجلی اچ جیویں لٹی پئن، 192 یونٹ دا بل 4000 تے 201 یونٹ دا بل 8000۔ اے ساری لٹ مار دے طریقے ون، اے کرن پئے، جیڑھے ویلے رب راضی تھیسی، ایویں کوئی بہانہ بݨسی، انہیں کوں لکݨ دی جاہ نہ ملسی انشاءاللہ۔ چلو اساں نہ سہی، ساݙی آل اولاد تاں سکھا گزریسی۔ اللہ رحم کرے۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی اوں ڳالھ آلے پاسے۔ واٹس ایپ تساں استعمال کریندے ہوسو، ایندی حساسیت شاید تہاکوں پتہ کائنا ہووے۔ اچھا، ایندے وچ اے وی سیٹنگ ہیوے کہ تساں واٹس ایپ دی سیٹنگ کر کھڑو تے تہاکوں کوئی بندہ ایویں چاہ کریں کہیں گروپ وچ ایڈ نہیں کر سڳدا۔ لیکن اساکوں انہیں چیزاں دا پتہ کائنی، اساں اے کر کائنی سڳدے۔ اساں سویرے جو اٹھدوں، ݙو ترائے گروپیں دے وچ ساکوں ایڈ کیتی ٻیٹھے ہوندن بندے۔ ساکوں پتہ کائنی ہوندا اے گروپ ہے کہیں دا، اے گروپ کت واسطے وے، کون لوگ ہن ایکوں چلاوݨ والے، بس اساں ایڈ تھئے کھڑوں۔ اے انتہائی خطرناک ڳالھ ہے۔ دنیا تہاکوں میں ݙسے پریں پڄ ڳئی ہے۔ اساݙے سادے ذہن جیڑھے ہن، او انہیں ڳالھیں کوں پہنچ نہیں سڳدے۔ ہݨ ہک گروہ ہے، گروہ، اوندے وچ کجھ غیر ملکی وی ہن تے ملک دے طاقتور سیاستدان گھرانیاں دے بندے ہی ہن، جنہیں کوں ہتھ کوئی نہیں لا سڳدا۔ انہیں اپݨے ڄاݨ دے وچ ہک بزنس شروع کیتے۔ بزنس، بزنس کیا شروع کیتے؟ واٹس ایپ دے گروپ بݨاوݨن، انہیں گروپیں دے وچ بندیاں کوں ٹارگٹ کرݨا ہے۔ ممتاز طارق دی کھٹڑی ٹھوکݨی ہے، اے ٹارگٹ ہے۔ اوندا نمبر ڳولیسن، اونکوں ہوں گروپ دے وچ شامل کریسن۔ شامل کرݨ آلیاں کون ہن؟ تریمتیں ہن۔ تریمتیں پہلے ممتاز طارق نال ونڄ کے الیسن، گفتگو کریسن، اونکوں پھسیسن، تعلق بݨیسن، واقفیت بݨیسن، پچھے آکھسن، اے یار میرا گروپ ہے، ہیندے وچ تیکوں ایڈ کریندے پیوں، تیکوں کوئی اعتراض کائنی؟ او آکھسی، نہ، میکوں کوئی اعتراض کائنی۔ اوں گروپ وچ تساں ایڈ تھی ویسو، کئی ݙیہاڑے چلسی گپ شپ۔ گپ شپ کرݨ دے بعد تہاکوں لنکس بھیجیسن مختلف چینلیں دے۔ انہیں کوں کھولو، انہیں کوں ݙیکھو ویڈیوز کوں، ولا مذہبی گفتگو چھیڑ ݙیسن۔ ہݨ کہیں کوں کرݨے صرف کجھ ہا، اونکوں عشق معشوقی والے پاسے لا ݙیسن۔ اے ولی کوئی ایہو جیہاں ڳالھیں کرے، جیڑھی چیٹ واٹس ایپ دے تھرو ہے، او معاشرے اچ ݙکھا کریں، اینکوں صرف گندا کرݨا ہے۔ او گندا تھی سڳدے ایندے نال۔ اساں ایں پاسے ٻہوں جلدی ویندوں پئے۔ اچھا، اے بھل ویندوں کہ ساݙے نال اے بݨسی کیا اگر یا ساݙی گفتگو یا لکھیا پڑھیا لیک آؤٹ تھی ڳیا۔ او مقاصد ایں حاصل کیتے ویندن۔ جیندے اتے زیادہ کاوڑ ہے، جیں کنوں زیادہ مسئلہ ہے، اونکوں توہین مذہب کرواوݨی ہے۔ اوندے کنوں مذہبی حوالے دے نال ایسی گفتگو کرویسن کہ اگر او معاشرے دے وچ آ ونڄے تاں اونکوں جیڑھا ہے توہین سمجھا ویندا ہے۔ یا تہاکوں سکرین شاٹ بھیجیسن یا کہیں دا کمنٹ بھیجیسن، کہیں فیس بک پوسٹ دا، کہ اے ݙیکھو، اے کس قسم دی پوسٹ ہے۔ اوندے اتے آپ ہی اونکوں مندے کڈھیسن، تساں کنوں ہی کڈھویسن۔ شام کوں یا ولدی سویر آکھسن، او یار جیڑھا تیکوں سکرین شاٹ بھیجا ہاسے، او اساݙے کنوں تھی ڳئے ختم۔ اوہو تاں ولا میکوں بھیج، کم آندا ہے۔ تساں اپݨے واٹس ایپ نمبر دے اتوں ہوں گروپ دے وچ جیلے بھیجیسو، اوندا سکرین شاٹ گھنیج ویسی کہ اے ممتاز طارق بھیجی اے چیز۔ پچھے اوں سکرین شاٹ دے اتے لوگیں دے وچ اے تاثر پھیلایا ویسی کہ اے گستاخی یا اے چیز بھیجݨ والا گروپ دے وچ ممتاز طارق ہے۔ آپ ولا ونڄݨے، اوندے اتے ایف I R کرواوݨی ہے، اوندے اتے پرچہ کرواوݨے، عوام دے وچ غیظ و غضب پیدا کرݨے۔ کوشش ساری ایہا کریسن کہ ایندا مکو ٹھپواوݨے تے پبلک دے وچ اے ڳالھ عام کر کرائیں، تہاکوں آپے لوک پکڑ کرائیں، بھا لا ݙیوݨی مرضی ہے، تہاکوں مار سٹݨی مرضی ہے۔ اے ہوندے سخت ترین انتقام۔ میکوں کہیں دے نال خنس ہے، میں اوندے نالوں کاوڑ کڈھݨی ہے۔ میں اوندی باقاعدہ انہیں گروہ والیاں کوں، گروپ والیاں کوں فیس ہی بھریندا ایں چیز دی۔ 5 لکھ گھنسوں، ممتاز تیکوں پھسا ݙیسوں۔ او آہدے، اے گھنو 5 لکھ۔ ایندا میکوں انجام چاہیدا ہے۔ او پچھے کیویں ٹورݨے نے تہاکوں، اے انہیں کوں اچھی طرح ݙا آندے۔ تساں جیڑھا ہے کوئی نہ کوئی ایسی حرکت کر ٻہسو، جیندے نال ڈائریکٹ تہاݙے اتے بلاسفیمی، توہین مذہب یا کہیں عظیم ہستی دے حق دے وچ تساں کنوں اینجھی ڳالھ کروا گھدسن، جیڑھی توہین دے زمرے چ آ ویسی۔ پچھے ایندے بعد انہیں جیڑھے مقاصد حاصل کرݨن، او کرݨن۔ ٻیا بلیک میلنگ وی ہے، کہیں بندے کوں بلیک میل کرݨے صرف، تے اوں کنوں ہی ایسے کم کرویسن کہ جیندے نال او بلیک میل تھی سڳے۔ ہݨ میں کہیں دے نال کوئی ایسی چیز کیتی کھڑاں، کوئی اپݨا ویڈیو بݨا تے بھیج ݙتی ہم، کوئی اپݨا فوٹو بݨا تے بھیج ݙتم، جیڑھا میݙے واسطے شرمندگی دا باعث ہے۔ پچھے او میکوں آکھسن، اے پبلک تھی ویسیا، توں اتنی پیسے ݙیندا پئیں تاں اساں ایکوں ختم کریندوں، نہ تے اے سویرے سارے لوگاں دے سامݨے ڳئی کھڑی ہوسی چیز۔ میں اپݨی پٹکی بچاوݨ دے واسطے انہیں دے منہ منگے پیسے انہیں کوں ݙے کریں جان چھڑویساں۔ اے اربیں کھربیں روپے دا کم کاروبار ہے۔ ایندے وچ اگر تساں توہین مذہب دے وچ، ایندے وچ آ ڳیو مسئلے دے وچ، تساں کنے جتنی پیسے منگسن، میکوں پتہ ہے تساں ݙیسو۔ اور او پیسے 20، 30 لکھ نہ ہوسی یا 40، 50 لکھ نہ ہوسی، او ٻہوں زیادہ ہوسی۔ نہ تے تہاکوں پتہ ہے، اے ڳالھ عوام دے وچ آ ڳئی، تہاکوں پبلک پکڑ کریں اتھیں چیر پاڑ کر ݙیسی، تساں کنوں پچھسی وی کوئی کائنا، کیونکہ تساں توہین کیتی کھڑے ہاوے۔ اے گروپ جیڑھے زیادہ متحرک ہن، پنڈی، لاہور، اسلام آباد، خطرناک حد تک ملتان دے وچ ہی ایکٹیو ہن گروپ۔ اتھوں زیادہ لوگ جیڑھے ہن، انہیں پھسائے ہوئے ہن۔ 287 ایف آئی آراں انہیں کروائن ونڄے۔ توہین مذہب دیاں 287 ایف آئی آراں۔ اور ایندے وچ 438 بندے گرفتار تھئن۔ لوگیں کوں پتہ کیویں لڳے کہ ایف آئی اے دے بندے وچ شامل ہن؟ انہیں تاں کارروائی کرݨی ہوندی ہے۔ ایف آئی اے دے اختیار وچ فیس بک، واٹس ایپ، انہیں دے اتے کوئی مسئلہ تھیندے، پہلا قدم انہیں چاوݨے، بعد وچ او پولیس کوں ݙیسن یا تہاکوں کݙاہیں کریسن۔ او بندے جیڑھے ہن زیادہ تر انہیں مقدمات دے وچ پھسݨ والے، او اے ݙسیندن کہ اساں جوں ہی شکار بݨدوں، کہیں میٹر which پھسدوں، ادھا گھنٹہ نہیں لڳدا، ایف آئی اے دے اہلکار ساݙے گھر دے ٻاہروں آئے کھڑے ہوندن۔ آؤ سئیں، تہاݙے اگینسٹ اے شکایت ہے، تساں ڄلو تھاݨے۔ او آہدن، انہیں کوں کیویں پتہ لڳ ویندے؟ اتھوں ثابت تھیندے کہ اے لوگ خود انہیں گروہ دے وچ شامل ہن، انہیں کوں سارا پتہ ہوندے، انہیں کوں صرف سگنل ݙتا ویندے کہ شکار فلانی جاہ دے اتے پھس ڳئے، انہیں ونڄ کر تہاکوں جھپ گھنݨا ہے۔ سادہ دل نہ بݨو، اڄ دے زمانے کوں ݙیکھ کریں ٹرو۔ سیاݨے نہ تھیسو تاں خراب تھیسو، گھلیسو ودے۔ زمانے دے وچ رسوائی علیحدہ تھیسی۔ اللہ تہاکوں رسوا نہ کرے، اللہ تہاݙی عزت شان سلامت رکھے، تہاݙے مال رزق دی خیر ہووے، آل اولاد دی خیر ہووے۔ تساں جتھ وسدے پیو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔